بنگیج گوں ہاوند پاکیں نام ءَ۔ منی بلوچ راج، دنیا ءِ ہرچ ہند ءُ دمگی ءَ کہ جاہمنند ات، وش ءُ وشدل ءُ وژنام باتے۔ مروچیگیں اے کسہ ءِ نام انت مردم گری مرتگ۔ من اشکتگ ات کہ بوہیر بلوچ ءِ یک سالگیں گونڈوے نہ ونتگ ءُ بیران بیتہ ءُ بوہیر بلوچ ناکو امیتان ءِ ہمساہگ انت ءُ ناکو امیتان ءِ دیوانجاہ ءَ پرسش داشتگ۔ من ہم شتاں کہ پرسنامئی رواں۔ وہدے کہ من سر بیتاں ناکو امیتان ءِ دیوانجاہ ءَ، چاراں ناکو امیتان انت، بالاچ بلوچ انت، بوہیر بلوچ انت، وداریگ انت ءُ دگہ لہتے مردم ہم نندوک ات۔ من نشتاں ءُ ما دل پہ دردی درشان کت گوں بوہیر بلوچ ءَ۔ من گوشت کہ ہو، ہدا ءِ کاراں مردم بے وس انت، مردم ءِ دست نہ رسی، ہمے داب زاناں بئیگی بیتگ۔ او اللہ ترا اشی مزدا چہ وتی گنجیں دراں بدنت بوہیر۔ بلے بوہیر گریوگ ءَ انت، یکشل ءَ گریوگ ءَ انت، ارس ریچگ ءَ انت۔ ہڑکی تو گرے۔ ما بگلا کت، من گو بوہیر بلوچ، انچو مگرے، تو یک سرپدیں ءُ زانتکاریں مردمے ئے۔ او کار چہ ہدائے نیمگا اے دابا بئیگی بیتا زاناں، منی برات، دلا ڈڈ کن۔ ما درست تئی گما گون ایں، ما تئی گما شریک ایں۔ من گوشتی، برجان، تو سہیگ نہ ئے، من چیا گریواں؟ من گو، من نزاناں، تئی چکے بیران بیتا۔ گوشی، ہئو، بلے ایشی پژدرا دگہ گپے ہا۔ من گو، من سرپد نہ آں، منا بگوش گوں۔ گوشتی، مرچی عید ءِ چارمی روچے نا؟ من گو، ہئو۔ گوشتی، عید ءِ اولی روچا ہپتگے بیتگ کہ منی ننک ہمے گونڈو نادراہ بیتگ۔ ما وتی وس ءُ واکا دوا دارو درمانی کتا، بلے تو زانے ما نیزگار ءُ تنگ دستیں مردم۔ داں عید ءِ روچا منی چک سک نادراہ بیتا، تپی بیتا۔ گڑا ما شتگاں حاجی یاسر گورا، سیٹھ یاسر گورا کہ عید ملاقاتی روان ءُ وتی چک ءِ نادراہی ءِ بابت ءَ گوشانی ءُ کمو زر بدل کناں، وتی چک ءَ براں دکتر ءَ، ڈاکٹر ءَ برانی۔ ما اودا کہ شتگاں، ما چارتا بازیں مہلوکے یکجاہ انت۔ منا کہ دیتا سیٹھ یاسر ءَ گوشت کہ بیا، بیا بوہیر بلوچ، شریں کہ تو اتکے، تو وشیں وہدی ءَ اتکگے۔ ما درو روگاں پکنک ءَ۔ ما ہپت ہشت ماشین مردمیں ءُ ما وت تئی گورا آیگی بیتگیں کہ تو یک وشگٹی ئے ءُ شاعری ئے ءُ ترا بریں گوں کہ مئے گورا اودا مارا دلگوش کنے، شعر ءُ گانا مانا جنے، ہمے پکنک ءَ رئیں کائیں۔ ما گوشتا سیٹھ صاحب، بلے منی گونڈو ءِ نادراہیں، من گھٹاں، من ہمے ہاتری اتکگاں۔ گوشتی، تو و زانے انی مردماں نگدیں زر و گون نے، زر و درو کاٹانا۔ شریں اودا چہ رویں کائیں گڑا ہدا ہیر کن، یک ڈولے کنیں۔ گوشتا واجہ ما اتک نہ کناں۔ گوشتی یار بل اے گپاں، انچو مردم شریں شریں دیر دیرا اتکگاں، ما درو اے واہگ ہا کہ تو ہمے گما بیائے گوں تو ٹہلے، برے برے شابس۔ من واجہ ہمراہ کتا، برتے گاڑیاں سوار کتا۔ یک جاگے اوشتاتگاں، گوشت کہ چچو بزیراں؟ گوشتی 40 میلیون بس ایں۔ رندا ما سرپد بیتگاں، ایشاں 40 میلیون بیئر زرتگ۔ 40 میلیون بیئر زرتگ ءُ سئے پس زرتگ، 15 20 میلیون دگہ نیبگ ءُ آ دگہ وردنی دگہ چیزاں ءُ برنج ءُ روگن ءُ چیزاں گوں ہما صدے میلیون ایشاں چیز زرتہ، بزاں 5 لکھ کلدار ءِ کساسا ایشاں چیز زرتہ۔ ما درو شتگیں کوہا، اودا ایشاں کالی ءُ مکت پچ کتگ انت، سرجا ایر کتگ انت، مہلوک نشتگ ءُ کشگ، پچگ ءُ ورگ بنگیج بیتا۔ داں شپا منا شعر پرماتگ، ما شعر جتگ، وش گٹی کتگ۔ ایدگہ روچا پدا ایشاں پس کشتگ ءُ ایدگہ شپا پدا ایشاں پس کشتگ ءُ ترنداپ وارتگ ءُ شراب وارتگ ءُ کباب وارتگ۔ ما شعر پرماتا، ما شعر شاعری کتا۔ داں دو شپا رند اشاں کہ وہدے منا آرتا، لوگانی نزدیکا منا رسینتگے، گوشتگی ایرا برو۔ ما گوشتا واجہ سیٹھ یاسر صاحب، منی چک نادراہیں، ما پیسرا تئی گورا عرض کو، منا کمو زر پہ بدل بدے، ما وتی چکا دکترا براں۔ گوشتی یار، ما ترا انچو گوشگایاں، مئے کرا نگدیں زر نی، زر درو کاٹاناں۔ بلے تو سرپد نہ بے، شریں شراباں چہ بچتا کارٹونے اشاں بر، تو اشاں حاجی زلور گورا اشاں بر، ہمے کریٹا بدے، ترا زر داں، تو چکا بر دکترا۔ من گوں گریتگیں چمے ہمے کریٹ شراب زرتگ، ایر کپتگاں، تچکا شتگاں حاجی زلور گورا۔ مشتا حاجی زلور، اے کریٹ شراب بزیر، او من ہمچو اشی قیمت منا زر بدے۔ گوشتگی بوہیر بلوچ، زر نگد مرچاں کیسگا کسا گون نی، منا کارٹ نمبرے بدے، او اشی ایر کن، باندا نہ پونشی تئی حسابا من تئی زراں جناں۔ ما اے ہمودا ایر کتگ، ما اتکگاں وتی لوگا، دا چاراں منی لوگیگ، منی لوگ بانک گریوگیں۔ من جست کتا چے ہبرے؟ گوشی سہبی مئے گونڈو بیران بیتا، ساہی داتگ۔ او، ما درو حیران کتگ کہ کپن دپن لوٹی۔ ما ناکو امیتان توار کتگ، ناکو امیتان باریں کجا چہ کپن کسارت بندوبست کتگ۔ ما درستاں شتگ گونڈو جاہ در کتگ و اتکگیں۔ ما اے واسطہ نگریواں برجان بلوچ کہ منی چک مرتگ، ما اے ہاتریگی گریواں کہ انسانیت مرتگ، مردمگری مرتگ، ما پمے ہاترا گریواں۔ من ہم گیشتر تاہیر آرت نہ کت و چہ اودا در کپتاں۔ ڈنا ما ہوں گوں وتا گوشگا لگتاں، ہئو بوہیر بلوچ، تو راست گوشے۔ 100 میلیون ء کساسا پکنکاں زوال کنگ بیت، 5 لکھ کلدار کساسا پکنکاں دئیگ بیت، زوال کنگ بیت، بلے یک مردمی ء چک ء جان ء پہریزگ ء ہاترا 5000 کلدار بزاں 1 میلیون تومن دئیگ نہ بیت۔ راست گوشے تو بوہیر بلوچ، من گوں وتا گوشان اتاں کہ انسانیت مرتگ، مردمگری مرتگ۔ وژنود باتے۔